تے بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی ہے جی یو کے آلیاں نا گھر۔ اس نی جیڑی صورت حال ہے نا جی، او تے بہت ہی زیادہ خراب ہے۔ اے گھر ہن رہنے نے قابل بالکل ہی کونی۔ نہ اس نیاں چھتاں رہیاں، نہ دیواراں رہیاں اور نہ ہی دروازے رہے۔ جس طرح تساں اپنے گھراں کی چھوڑی تے پردیس چلے جاؤ، انہاں نی دیکھ بھال نہ کرو، انہاں نی جیڑی صورت حال ہونی نا، او سیم ٹو سیم اس گھرے جیسی ہونی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے بیک سائیڈ پر تساں کی نظر اچھنا ہوسی ہے جی یو کے آلیاں نا گھر۔ تے یو کے آلیاں نے گھراں نی تساں صورت حال چیک کرو ہے۔ اس نی جیڑی صورت حال ہے نا جی، او تے بہت ہی زیادہ خراب ہے۔ اے گھر ہن رہنے نے قابل بالکل ہی کونی۔ نہ اس نیاں چھتاں رہیاں، نہ دیواراں رہیاں اور نہ ہی دروازے رہے۔ مین کہ اس گھرے وچ تساں کی اس گھرے نے کھنڈرات ہی ملی سکنے، ملبہ ہی ملی سکنا۔ او وی تساں کی سواداں نا نہیں لبھن گیا، او وی سارا غائب ہویا ہوا اتھوں۔ جس نی ضرورت ہے سی نا جی، او اتھوں کنی گیا۔ جس طرح تساں اپنے گھراں کی چھوڑی تے پردیس چلے جاؤ، انہاں نی دیکھ بھال نہ کرو، انہاں نی جیڑی صورت حال ہونی نا، او سیم ٹو سیم اس گھرے جیسی ہونی ہے۔ پھر اتھے اس گھرے نیاں یاداں ہی رہ جانیاں۔ اگر اے باہروں تساں کی گھر چیک کراں، باہروں گھر اے جیڑا ہے سی نا جی، او تے بہت ہی سوہنا اور پیارا سی ہے، پر ہن اس نی صورت حال جیڑی ہے جی، او اس طرح نی رہی کونی ہے۔ ہن اس نی صورت حال بالکل ڈفرنٹ ہے۔ تساں چیک کرنے ہوسو جی، بہت ہی بڑا دروازہ، اس کی اتھا جیڑی چگاٹھ لگی نا، او ڈبل لگی ہے۔ تساں چیک کرو، خالی چگاٹھ، میں نا خالص دیار ہے جی۔ اے اتھا اک ہے چگاٹھ، اتھا ڈبل، تے وچ دروازہ سی ہے، تقریباً 4 فٹ چوڑا اور 7 فٹ اونچا۔ تے باقی اتھا اساں کی دو کھڑکیاں نظر اچھنیاں ہوسن، کھڑکیاں وی اساں کی اتھا نظر کونی آئی رہیاں۔ تے اکثر پرانیاں گھراں وچ تساں تکیا ہوسی ہے، باہر روشنی ماریاں آلے بنائے جانے سن۔ اے تساں تکنے ہوسو، اتھا آلہ اتھا بنایا گیا جی۔ اے فل ڈیمیج ہویا ہوا، تباہ ہویا ہوا۔ اتھا کہ بندہ لیٹین وغیرہ اور دیے وغیرہ رکھی سکنا سی ہے۔ تساں کی پتہ ہے پرانے زمانے لائٹ وغیرہ کونی ہونی سی ہے۔ اور پھر لائٹاں بالی، دیے بالی نا اتھا آلیاں وچ رکھی اوڑنے ہونے سن، یا کوئی سالن لاون جیڑا ہونا سی نا، او اتھا آلیاں رکھی اوڑنے ہونے سن پانی بائی تے، کیونکہ اس ویلے فریج تک نہیں ہونے سن، او پھر اتھا رکھی اوڑنے ہونے سن، ٹھڈی ہوا لگنی سی، تازی ہوا لگنی سی، تے او ہے کہ صبح تک ٹکے رہنے سن۔ تے تساں چیک کرو، اس جگہ بالکل دیوار ہے ہی کونی ہے، دیوار ٹہی پئی ہے۔ اتھوں اساں کی پتہ لگنا کہ اتھا کوئی دروازہ سی ہے۔ پر دروازے نے اساں کی نشانات اتھا کون لبنے، صرف دیوار سوں پتہ چلی ہے کہ اتھا دروازہ ہے سی ہے۔ اتھا کوئی بوٹے شوٹے جمے، جس نی وجہ سوں اے دیوار ٹہی پئی ہے۔ اے دیوار توڑو توڑ ٹہی پئی ہے۔ تے اے کمرہ جیڑا ہے سی جو کافی بڑا سی ہے۔ اے تساں چیک کرو، اور کمرے نے اندر کمرہ سی ہے۔ دروازہ اتھا انہاں دتا ہے، تے اتھوں پتہ چلی رہیا کہ اتھا اے کوٹھی سی ہے۔ اسی تساں آکھی سکنے ہو جی پوری فیملی والا کمرہ، صوفہ اسی آکھی سکنے ہو جی۔ تے تساں پار چیک کرنے ہوسو، اتھا دو کھڑکیاں وغیرہ وی دتیاں ہوئیاں۔ تے او دکھ پار تساں چیک کرو، اتھا انگیٹھی وغیرہ وی ہے، شیشہ وی ہے۔ اے پتہ ہے انگیٹھی جا کم کرنی ہونی سی نا، اس ویلے کنگھی نے طور پر استعمال کیتی جانی سی ہے۔ سامان شمان اگر کوئی رکھنا ہوئے تاں سامان اتھا رکھیا جانا سی ہے۔ اس کمرے نی دیوار جی ٹٹھی نا جی، او دکھ نیچے ٹٹھی ہے۔ اتھے اساں کی اٹاں نظر آئی رہیاں سن۔ اگر تساں اٹاں چیک کرو، انہاں نی موٹائی چیک کرو، بہت ہی وزنی اٹ ہے اور اس نی موٹائی جیڑی ہے جی، او وی کافی زیادہ ہے۔ اے اگر اٹ نیچے سٹو ہے، پٹاک نی آواز سی، پر اٹ بھجن نہیں گئی ہے۔ اج کل اٹاں چاؤ نا تے چانے ساتھ بھجی جانیاں۔ اے میں نا اٹ تساں دیوارا پر مارو تاں وی نہیں بھجن گیا۔ اے تساں چیک کرو جی، اے نہیں بھجی ہے۔ تے اے تساں چیک کرو، اے دیواراں نا حصہ، اس نے اپر تساں تکو ہے پھل بوٹے۔ تے اے مکان جیڑا سی نا، او تقریباً 1960 سوں پہلو نا ہی ہویا ہوسی ہے، بعد نا نہ ہویا ہوسی ہے۔ تے اس نے اپر جیڑے پھل بوٹے بنتے نا، اے اسے ویلے نے بنتے وے، پر اے جا پھل بوٹے ختم نہیں ہوئے۔ اس ویلے جیڑی چیزاں ہویا سن جی، او پائیدار سن، مضبوط سن۔ تے اج کل نیاں جیڑی چیزاں آئیاں نا، او بس دیہاڑے تکنیاں آئیاں۔ جوں جوں وقت گزرنا گیا، توں توں چیزاں وچ پائیداری جیڑی ہے سی نا جی، او وی ختم ہوئی گئی ہے۔ اسے کمرے نال اتھا اک ہور کمرہ سی ہے۔ اے کمرہ تاں فل ڈیمیج ہوئی گیا، صرف دیواراں سوں اساں کی پتہ چلی گیا کہ واقعی اتھا کمرہ ہے سی ہے۔ اسی اساں ڈاٹاں چیک کرو، ڈاٹ بنتی سی، اے ڈاٹ وی جیڑی ہے جی، او نیچے ٹٹھی ہے۔ اس کمرے نا جو سائز ہے سی نا جی، او چھوٹا سی ہے، بڑا نہیں سی ہے۔ اور اس تو بعد اے پتہ چلی رہیا گیٹ جیڑا ہے سی نا جی، او وی اسے جگہ سی ہے، ہور کدھرے نہیں سی ہے۔ کیونکہ حصہ جا لگنا جی اس نا بالکل گلی نال لگنا۔ اے اپر تساں کی کافی گھر وغیرہ نظر آئی رہے ہوسن، اتھوں ایک گلی نیچے اچھنی سی ہے، تے اس نا جا گیٹ لگا سی نا، او اے دکھ لگا سی ہے۔ اے پتہ چلی رہیا تساں کی اتھوں ٹنگنے آلی جگہ پر۔ تے باقی اس نا کچھ حصہ او جا ہے جی نیچے ٹٹھا ہے۔ تے مکاناں نا حصہ جیڑا ہے جی او سارا نا سارا ادھر ٹٹھا ہوا ہے۔ اے کمرہ جیڑا سی نا جی او چھوٹا سی ہے، پر پیارا اور خوبصورت سی ہے۔ اور ڈاٹھاں تساں چیک کرو جی، اج کل یہ ڈاٹھاں کوئی بنانا وی نہیں ہے، اگر کوئی بنانا نا تاں او وی لوڑنا پینا۔ اس کمرے نا حصہ تاں فل نیچا ٹٹھا ہوا جی، اتھا اساں کی کوئی کھلتا ہوا نظر کونی اچھنا۔ تے تساں تکو ہے کونے وچ تساں کی اتھا الماری ٹائپ اتھا چیز نظر اچھنی ہے۔ اس نے اندر ہے کہ بندہ کوئی بھی چیز رکھنا چاہے او رکھی سکنا سی ہے۔ گھرا نا جیڑا خزانہ ہے سی نا، سونا، روپے، چاندی، او اسے الماری چ رکھنے ہونے سن۔ اس کمرے چوں نکلی تاں اگلے کمرے جاؤ، اس کمرے تساں صورت حال چیک کری کنو جی۔ یہ صورت حال فرشا نی ہے، تاں فرش دسنا کونی ہے۔ اتھا اساں کی بوٹی ہی بوٹی نظر اچھنی ہوسی ہے، او وی خارشو والی۔ اگر خارش لگی ہوئی ہے نا تاں خارش ختم ہوئی جانی ہے، تاں اگر نہیں نہ لگی تاں خارش ہوئی جانی ہے اس بوٹی نال۔ باقی تساں چیک کرو جی اس نیاں دیواراں، تاں دیواراں چ تساں چیک کرو جی الماریاں۔ انہاں الماریاں چ اتھا رکھے جانے سن کپ، دیشکے، جگ، مطلب کہ انہاں کی اتھا سجایا جانا سی ہے۔ دوسری سائیڈ وی اساں کی اتھا نظر اچھنی ہوسی ہے جی الماری، ماشاءاللہ بہت ہی پیاری ہے جی۔ اتھا انہاں جیڑے دتے نا وچ چھیڈ، اے اتھا انہاں اٹاں نے دتے، اج کل دتے جانے جی کنکریٹ نے، سریا بائی تے۔ تاں اگر اس کمرے نے سینٹر وچ تساں جاؤ، اے تک تساں کی نظر اچھنی ہوسی ہے جی انگیٹھی۔ تاں انگیٹھی نی تساں سجاوٹ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری سجاوٹ ہے جی۔ تھوڑی جی ڈیمیج ہوئی گیا، تاں اس انگیٹھی نے اپر اے تک تساں کی نظر اچھنا ہوسی ہے جی، حصہ بنتا ہوا ہے۔ یا اس حصے نے اندر ہونا سی ہے شیشہ، منہ تکنے آلا۔ اتھا تساں بال شال بنائی سکنے سو، تیار ہوئے، منہ شوں اپنا تکی سکنے سو۔ اتھا وی کپ شپ رکھے جانے سن۔ تے کچھ لوک انہاں انگیٹھیاں پر اپنیاں پرانیاں یاداں، یعنی کہ تصویراں رکھنے ہونے سن۔ تے تساں چیک کرو جی، اتھا تساں کی توڑو توڑ چھتی نظر اچھنی ہوسی ہے۔ اس چھتی نے اپر کپ رکھے جانے سن، پرچاں رکھیاں جانیاں سن، پیالیاں رکھیاں جانیاں سن، چینی آلیاں۔ اگر اتنا خوبصورت گھر ہویا تاں اس وچ نارمل کپ ٹکے ہون تاں او کوئی سوہنا لگسی ہے؟ بالکل نہیں سوہنا لگن گیا۔ تاں اس نے اپر تساں ڈاٹھاں چیک کرو ہے جی۔ چھتاں وی جیڑیاں ڈاٹھاں دتیاں گیاں سن، اور ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاریاں دتیاں گیاں سن۔ اے گھر ہن اپنیاں صرف یاداں اتھے چھوڑی رہیا۔ باقی گھر جیڑا ہے جو فلی ڈیمیج ہے۔ اے پار تساں چیک کرو جی، الماری چیک کرو، اس نی ڈاٹھ چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری الماریاں اتھا بنائیاں گیاں سن، خزانے آلیاں۔ اتھا جیڑیاں الماریاں بنائیاں گیاں سن، انہاں نے چھیڑ جے بنائے گئے سن، او لکڑی آلے بنائے گئے سن۔ اے اتھوں نکلی گئے۔ اے تساں چیک کرو جی دروازہ۔ اور اس نی ڈیزائننگ تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری ڈیزائننگ ہے جی۔ ادھروں انہاں گولائی دتی ہے، سینٹر وچ انہاں اس نی نوک بنائی ہے۔ تقریباً اے دروازہ جیڑا ہے جی، او 7 فٹ ہے۔ تے اس نیاں تساں دیواراں چیک کری کنو ہے، 9 انچی نیاں وی نہیں، 13 انچی نیاں ہوئیاں، اور ساری چنائی جیڑی اس نے وچ ہوئی نا، او گارے نی ہوئی ہے۔ اج کل اساں سیمنٹاں نے بنانے آں، سیمنٹ وی جیڑا لانے آں جی، او بیسٹ وے نال لانے آں۔ تے بارش پینی تے پانی دوئی سائیڈ سوں باہر نکلنا ہونا ہے۔ تے اے گارے نی چنائی ہے، اتنیاں بارشاں ہوئی گیاں، صرف دیواراں ہی آں، نہ چھتاں ہی آں، تے نہ کچھ ہے، نہ ہی اندر انہاں نے سریا پیا ہویا، نہ مضبوطی ہوئی ہوئی ہے، تے پھر وی اے دیواراں تساں تکو بالکل سدھیاں کھلتیاں ہوئیاں۔ جروں ہلی گیاں پر ٹٹھیاں نہیں آں۔ تے تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ اس ویلے پائیداری کیا ہونی سی ہے۔ تے اے اس کمرے نی تساں صورت حال چیک کری کنو کہ اس کمرے نی صورت حال کیسی ہے۔ اے اساں کی سٹور وی لگی رہیا، اور اس تو بعد اساں کی اتھا اے کچن وی لگی رہی ہے۔ کچن اساں کی جیڑی لگی رہی ہے، او اے دکھوں لگی رہی ہے۔ اتھا جیڑا چھیڑ بنتا ہے اس تو، کیونکہ اتھا انہاں جیڑا لیول رکھیا نا، اے انہاں مندرا رکھیا، بالکل جسا کچناں وچ ہونا ہے۔ تے باقی اے دا انہاں آلہ وغیرہ دتا، اس نے اندر کوئی چیز رکھنی ہے، او وی رکھی سکنا۔ تے باقی اے روشن دان ہے، ہوا نے طور پر، روشنی نے طور پر، اتھوں ہوا وی اچھی سکنی، تے روشنی وی اچھی سکنی۔ تے باقی تساں تکو بوٹا، اے باہر جمیا ہے۔ اے پتہ نہیں ہن اس نیاں دیواراں جمیا یا ویسے جمیا، اے ہن بندہ باہر جائے تاں پھر پتہ لگنا، ویسے تو پتہ کون لگنا۔ تے اگر اس کمرے چوں نکلی تے اساں اگلے کمرے جاں، تے اتھاں یہ صورت حال ہے جو کافی بہتر ہے، پر چھت اس نے وی کونی ہے۔ اے اساں کی پتہ چلی رہیا کہ اے کمرے جیڑے بنتے سن جی، او بعد وچ بنتے سن، انہاں نال نہیں بنتے سن، کیونکہ انہاں نی جیڑی ڈیزائننگ ہے نا، او ہور ہے، اس نی جیڑی ڈیزائننگ ہے نا، او ہور ہے۔ اے اساں کی کمرے جیڑے لگی رہے، اے 1980 یا 75 نی دہائی نے لگی رہے۔ پر اس نے اندر وی جیڑی ڈیزائننگ ہوئی نا، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری ہوئی ہے۔ اے اساں کی کمرے لگی رہے کہ سیمٹی چنائی نے بنتے۔ اے ہن اساں کوئی پھلولا کراں تاں پھر پتہ لگا۔ تے ویسے اساں کی اتھا پتہ نہیں لگنا۔ اے دیکھو دیوار ہے، اتھوں اساں پتہ چلی سکنا کہ سیمٹی سن یا کیا سن۔ مٹی ہن اتنی پکی ہے کہ کیا پتہ لگا۔ حالات ایہہ دسی رہے کہ اے وی مٹی نے سن۔ اے کہ اس نے اپر پلستر جیڑا ہویا ہونا، او سیمٹی ہویا ہوا ہے۔ تے باقی تساں چیک کرو جی چھتی اس کمرے نی۔ چھتی پر تساں ڈیزائننگ چیک کرو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری ڈیزائننگ ہوئی ہے جی اس پر۔ اور ساری جیہڑی ڈیزائننگ ہوئی نا، او سیمنٹ وچ ہوئی ہے اور ہتھاں نال ہوئی ہے۔ اے ہے نہیں کہ کدروں پوری آندے نے تے اتھا پر چمٹائی اڑے نے۔ اساں نے اپر پلستر کیتا نے تے اتھے ہی ڈیزائننگ کیتی ہے نے۔ تے باقی آ تساں چیک کرو جی انگیٹھی وی، اے انگیٹھی جا صحیح سلامت موجود ہے۔ اے مچھی بنائی نے تے ادھر وی کوئی ڈیزائننگ کیتی ہے نے۔ اس نے اپر وی کپ شپ تصویراں وغیرہ رکھنے ہونے سن۔ اور کوئی جیہڑی ضرورت نی چیز ہونی سی ہے، او وی اتھے رکھنے ہونے سن۔ اس کمرے نا مین جا دروازہ آیا سی نا جی، او اے آلا سی، اتھی سارے باہر نکلنے سن۔ تے او اساں پار چیک کرنے اس ویلے چھوٹا دروازہ اساں کی اتھے نظر آئی رہیا ہوسی ہے۔ یہ دروازے اج کل ویسے جیہڑے دتے جانے نا، او واش روماں کی دتے جانے۔ مے بی ادھر کوئی واش روم سی ہے یا کیا سی ہے سسٹم، اے تاں اساں کی اتھوں پتہ چلی رہیا کہ واقعی ادھر کچھ سسٹم ہے سی ہے۔ اے نہیں پتہ کہ ادھر واش روماں سن یا کچھ ہور سی ہے، یا کمرے نے اندر چھوٹا انہاں دروازہ رکھیا کہ راڑ پار بندہ ہوئی جائے۔ اے کمرہ تاں اساں کی پتہ چلنا کہ بالکل اتھوں پٹی کھڑیا نے۔ اے تکر اساں کی اس نے کوئی اثرات نظر اچھنے کہ اتھا تکر اے کمرہ ہونا سی ہے۔ او تاں اساں کی پتہ چلی رہیا کہ واقعی اس کمرے کی اتھوں پٹی کھڑیا نے۔ تاں باقی اگر اساں کی اس گھرا نے صحن نی صورت حال چیک کراں، تاں صحن جیہڑا ہے جی، او وی فل ڈیمیج ہے، او وی اساں کی سیدھا نظر کونی آئی رہیا۔ اس نا جیہڑا صحن ہونا سی نا جی، اے اساں کی پار اٹاں نظر آئی رہیاں سن۔ اتھا تکر اس نا صحن ہونا سی، او پار دریکاں نا بوٹا ہے، اتھا تکر اس نا صحن جانا سی۔ ادھروں او پار ککراں نے بوٹے اساں کی نظر آئی رہے سن، اتھا تکر اس نا صحن سی۔ مین کہ گھر جیہڑا سی جی، او کافی بڑا سی۔ اتھا تقریباً دو سو ترے فیملیاں ایزیلی رہی سکنیاں سن۔ اگر اساں کی اس گھرے نی باہرلی صورت حال چیک کراں تاں باہرلی جیہڑی صورت حال ہے اس نی، او زیادہ کوئی خراب کونی ہے۔ باہرلی صورت حال اس نی صحیح سلامت ہے، او خراب کونی ہے، تھوڑی بہت ہی ہے۔ اے دیکھ بوٹا جمیا دریکاں نا، اس نی وجہ سوں اے دیکھ دیوار کریک ہوئی ہے، کچھ اے دیکھ ہوئی ہے۔ تاں مین اگر تساں اس گھرے نی گل چیک کرو ہے، او اے ہے کہ بوٹا تاں پورا اس نے اندروں لنگھی گیا، سو تکنے سو او اوپر چلا گیا، پر اس نیاں دیواراں نہیں ٹٹھیاں۔ کریک تاں ہوئی گئیاں، پر دیواراں اس نیاں بالکل ہی نہیں ٹٹھیاں ہوئیاں۔ اور اے بوٹا جیہڑا ہے جی، او دیواراں نے سینٹر وچ ہے۔ اندروں وی میں چیک کیتا، ادھروں وی اے بوٹا نیچوں اساں کی نظر کونی آئی رہیا، تے نہ ہی اساں کی اے باہروں نظر آئی رہیا۔ ظاہر ہے اے بوٹا اتنا بڑا تاں ہوئی گیا، اس نیاں جڑاں جیہڑیاں ہوسن نا، او تاں زمینے تے گیاں ہی ہوسن۔ اے نہیں ہے کہ اتھے چھتا وچ ہی جمیا تے اتھی اوپر بڑا ہونا پیا۔ اتنا بڑا بوٹا ہوئی گیا تے اس گھرا نی تساں پائیداری چیک کرو ہے، پھر وی اے مکان دیوار ٹٹھی نہیں ہے۔ ادھر تاں اساں کی صورت حال چیک کرائی ہے اس نی باہروں، ادھر تساں صورت حال چیک کرو ہے گھرا نی۔ ادھر تو اساں کی صحیح سلامت نظر آئی رہیا گھر۔ باہرلی صورت حال جیہڑی ہے نا جی، اس نی بہت ہی پیاری اور صحیح ہے، پر فرنٹ نی حالت جیہڑی ہے جی، او اس نی بہت ہی خراب ہے۔ جس طرح ساڑے یو کے آلے پاپے انگلینڈ چلے جانے، پچھے اپنے گھراں نی دیکھ بھال کون کرنے، 50، 50 سال، 40، 40 سال ہوئی گئے انگلینڈ گیا وا، انہاں نی جیہڑی پچھے صورت حال ہونی نا، او ایہہ جی ہونی جس طرح اس گھرے نی ہے۔ اس ویڈیو چ میسج ایہہ ایسی ہے کہ جس طرح تساں اتھوں چلے جانے ہو کسے دوسرے ملک وچ روزی مانیا، اور تساں اپنے گھرے کی، اپنے والدین کی، اپنے گراں کی، اپنے شہر کی، اپنے ملک کی بھلی جانے ہو، تاں پچھے جے تساں گھراں نی حالت ہونی نا، او ایہہ جی ہونی ہے۔ جس طرح تساں عرصے بعد مڑسو ہے، اپنے گھرے کی لوٹسو ہے، او تساں کی گھر نہیں لبھن گیا۔ اتھا ہے کہ دیواراں تاں ہے سن، کئیاں گھراں نی اے صورت حال ہونی ہے کہ اتھا دیواراں وی کون لبھنیاں کہ ساڑا گھر ہے کتھے سی ہے، او وی لوڑنا پینا ہے۔ جس وی تساں باہر جاؤ ہے، اپنے گھرے نی، اپنے پیاریاں نی معلومات گھننے رہو ہے کہ انہاں نی صورت حال اتھا کیا ہے، کیہڑے حالے وچ ہے۔ باقی تساں کساں اجازت، اگر اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گئی ہے تاں معاف کریا، تاں بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔